بندوقک استعمال سی اس لچھ بوت بندوق ہندوستانک یت چھو اس یم یت ساس بڈ لچھ بڈ فوجی یت چھ کالے قوانینو سی لیس تم سی گس نہ حال بلکہ کیا گچھ ہندوستانس خلاف اس غم و غص چھ تات مز گچھ دوہ پہ دو اضاف کمی گس نہ کی آج سے اس وچھان کہ حالات وہ تو تھی حالات سے تھی کہ آج سے کشن ہنس تریم نسل ستے جی پت یم زن سڑکن پر احتجاج کران پر ان زو دیوان ایم پر وانان یہ سون مسل کریم حال مسل چھو سیاسی یو تا تام حکومت ہندوستان یم کچھوں اعتراف کری یت مسل سلکات یہ حل امہ بغیر کہ ہندوستانس پاکستانس تو کشن لوکن چھپیوں امہ پتہ یہ مسئلہ حل کر کشر گسن پن حق نش دس بردار قیادت بند تھاؤن سیت جیلن مز تھاؤن سیت اپوز الزامات لگاؤن سیت امہ پتہ دلن سیت تہار سیت این آئی اے ای ڈی آئی باقی چیز انکم ٹیکس یمو چیزو سیت گچن ون کشور کھوچن کی کشور ہیچن پات کی اس لیے چو سون یہوی مشور ہندوستانس کہ امی بروٹ کہ حالات گچن مزید خراب ہندوستان کی حوال نفرت تو بے غص بڑی تم بروٹ کرن سا اس کن پاکستان تے ونان چو کہ یہ مسئلہ حل کرن خطر این سا ساری فریق بروٹ تت مز دی ادش تحریک نواز قیادت پنن بھرپور تعاون پنن بھرپور سپورٹ Subscribe to our channel and push the bell icon to get video notifications on your smartphone.